naku hiwatli lagad nakarsan habina ayin isnaw yinjarrabnaw mindik kugadsi kalabernadi kudufarnada afronar matan shiw nakunukan kunhon sungohorohot tuhurihot anfashatukohot lajar amin niki gabiya farah maqatsal tagin in fayihed jar nin kalisi kabatna nin kalisi daandatna qanhun in bajjaha in gar bahar jar kidmatka kodo jar nitu ina angat yint hababar gnillu daandalana qasabalana yint hababar gnillu mahdhonna daam yint hababar gnini daandron nagarasala na حلاي داوي تخل ورياهن انت أدبدنو انت غنجا أششدنو قرابد انت قنا جارنغت لارنا فعليك ينا كدمت ينا تقادلو ينا تعاري نكوستان اللو نيدك متحفن بك متحف تانا قستياخ نان هيت قرم اسي قلت أقول لا مسالي اسي نان بوتي كنت ورينن لالن اللي هم نكون إن الإنين برهان شاكو ينعلل بدنان إن برهان سقال نولو كرسل شمودنان ينعلل سأبدنان إن برهان سقال نولو كرسل وري إن برهان وانغان ولا ينعلل بدنان قالنا كرسل ورا مالت جنين وري مثال يجن إن برهان جار كدمتك إن علل بدنا ينا كدمتك كلاود الجيرو علل سبدرو كلهم سين إن برهان سؤال دق برهان سكلا بردو سين قال تقرسنا دام برهان وانغان ولا علل سكوس بدران اللهم شكور كد قال تقرسنا إن برهان وانو قد يعلس أبدان اللهم شميتان قال يقرسلي نين دا أندي ينكد مدي تقالي ساكو جار إن برهانجن برهان سوا كنا ين عللي ناوس بدنا كلابرنا لشان عللي ناوس بدنا وشنان إن برهان لارنا فراونا قرسلا قالنا قرسنا لي كودوني لاك إن برهان وانا كان إننا قول حينا لارنا فراونا قرسلا نين مثالي من ملقن دان وراء أخذ قالي سكنا نعم إنا فلس قر وقتنا منفساونا تدنا كن وردنا وكن أبنا تاكونا ورينا كن يكدمتد دان دي جنيران كتريخ ينا يكدمتد أخجي جار او حيلد عند خويتا شهر أني لاود يحيلد دان يدرسالي جار كودو يكدمت انقت يأجا انقت ويقول انقت يخلبرنا منت يمنت بنت دان درولا قرسلا يندريس كريستوس إنا ني وانجيلي ني أبنت قاري سونا تقادلو لازم بن يكون تقادلو جربدك ني لاود مهردونا ني هيوت شو مسو ني هيوت دخنتد نتحند مندرتخ إذا مسقالسي مغرو مسقال كركرتو كرو دندخنا
كدورة يكوننا ين يتخطل تدنا جرب دنان مسكال لازم قنيو مسكال لازم قنيو انتم كدو مسكال انت خسك مخورتنا شخدنا خيو نان إن تقادلا يستو ورناو سألو دي مسكال مخورنا دي شوم دي نستكوك نين قف دربكن قف ورا مالتكن إن قف ورقف أوي جار كدام أخبل ين كدو ينقف ينعقم قنايت قد نكون إنا ين قدمنا ناد أنو قرسنا نين نان كو لاو ورح سبان أخون أن صلوات سن تقادلو خرسان شوم سن كلاس أنخون نو نيسان أخلا نيسان أخلا أنا واخد أنا خون جار سن كلان جار نادك أوي سنلو كودا يدان دي شاني انكلي نامتان جار انكلي رخصي نات كابن سينغني دان نانا نتقادلو ورا نفعون الليل جار لقى إيه جار نيدك أوي أخد فهمي آخر نيلقى إيه آخر كدو يشاني دي إذان ديت انكلي اللوم قلقل دي اللوم نفع كله إند أني يلقى سيرو عليه نشوم جار نيدك أوي أخد فهمي سكن نفلسنا نا أبنتينا وناوغن علم علم ري نيدك سبار نغلو فقط كمان دكا قدنا آخر جدنا آخر حدار سينا مندرتنا آخر فقط كمان دكا نيلد ريخ جربنا كنينو نيت بارنو بدان أخو أخجي فقد أخو آنو جار متان جار جربي دنور متان ني أوي جرب فرانكو إن نام دبد دخلنا تد نام دبد تقادلوسي نام دبد صلوات دي شيوان دي شوم دي مندرتنا نين نان ورانني جارلق سخوكا دربك نين استراتيجي أنا كله إنجليزي سلتي أنا تقرينياس إن سلتقن جارلق إيتو كدانس كابيتو مسكال مرتا لازم أن مسكال مخرجي يدانس ده أنديالو كابيالو غرسل إشاني كابيالو غرسل إن كالوانا لازم مسكالهم إن ذلك الصوص نيدك أول جربان اللو لازم مسكالهم بقى نان إن مسكال نيتور قد عن مسكال مخورنا إن كلا كن جربت إن كلا كن يرو كستان كد تقدمه كن يتو غرسل إن نيو كنا تقادلو ينوين جاردي ينا دانديت أرنور متان جار حقيت ملد نور متان قدمنا سلتقن انفتس مني لقيته دان لقيته ورد مسكالن قد انكل إلا نيل الجيبا ورام بخون إنا نيدكس إنا دشكلي أبايلي يهيوت بدان وانو شو ما كن يهيوت بدان وانو صلوات سكن يهيوت بدان وانو متصوات سكن نين لا تفرنا يتقهقن نقولات عن يو تقوق دام نين لا تفرنا إن متصوات سيرة فرح إذا درس كرساس ورا يقول له لا متصوات كو قمدقي فري سالف كدان رخصيو وانت سخل قربات دم براقة وانت سخل إن صلاتي إن متصوات ونودي إن تسالف إن اللي بنت تلتريقو صلوات وراني جار مراد اسمك جار مراد فريرنك جالت كلبرنك
انجار اورول لجربو سي ناتجن عن جربو اجا عن جربو سخر يكون له دام كفقات اخني نيكين اخني نكون نان ان صلود دي انت قادلو نيو ان مسكال نيو آه، ان لبك لاج حد فرقو لبك لاج حوانا جن او هبا برهاني ندر يس كريستوس النيل برهرو لبك البرهرو غرسكم ina labbaka la chagan aw habeni tabota horoga rasa konina labbaka taboti jar mandarta akank ina hiwadli yewa ina khudi la ina khudum yewa ina رقفت كولو لا ina kun badansi انتك يخسي اجينا badansi no ina انتك يخسي لا اجينا kun نعم انكستان نسلفو كستان ابنت اكونا تقادلوسي مندر تونس اغانا na hawariyatir kidmatil fi ngarang sajja shikawalta nesio سبت دخر جاردي أدام دخر جابل لاجح قصد وانتي رولر ديما لمن لم يكن لمن لم نتقادر يستخدم لمن لم يكن كدو أولوس السلفريد كورنتوس تلتحفو إيه في وساسا لنغران سجات لنغران لنغتاسي نيسيو بدرارين يو بدرارين أكان لناوك غانغنات دام لا كوايا بنسي كربرة رقد نخرما انتنغر رتنور متان بدرارين يا إلا من لم يوني لكن ناشوت ملكانكو ناو ددنت أخليلسي كالبردنو سنة كله يندام إن بلغه متان سنة كله أم بدرارين يكون نكون دام ستات انغغاه سنة أخلي ينانسي امرو واخي تكون دام والوال ست عم بخ سنة أخلي رود كسرير بشراسي تمهدا كن قسيك إن يشوشي ملسجين يقرابسي ملكون خر انكون جنجينا سكون اللوهر انكون نيم باولوسك إني هيوت لم تقادل أخود ليس يكون ناكو كستان ماني يكودو نيد بندر تونو سمانو نا باولوس شاتك ني خراسين تيماتيوس لينريتل لينا سيخوري يخونلو كريستوس يسوس عسكريرا خينسانا إن أريو دوكسنا جربتت حبرسي جربت حبرسي وانجيل ماتيوس ري وريخو سرير بسرات ماتيوس والتا لغران السجا ند دم بيسوس ني تلاي توتسي أخا الدم تليرو لجراوخ نيشوت بريغن ني مسكال أدوها تل أدوها تلين لي نين حقي يندريس كريستوس رو قريو إنه وقت اللي ولا قاتليه الأرتون ولا انقرسنا نشوم دو تقادلو دو نين جرب دلا وانجيل آخر يعني هو كلام وانجيل شوم دو تقادلو دو مسكال دو يندريس كريستوس مهر دونا كستان أماني ومهر دونا تمرتك جارس تقتلتو مسكال انقات كدانسي كشاني كابيتو مسكال انقات كرستر بطرس شات كوريا هون سالفا ملقتني يريت في سنة لينا لنا رندلا نتجن انتن انس شمست لنا خما كريستوس ني فلخست ليتنو انت متى نجربه كيدا على اخر بارخل يسوس تختلا مالك جربه هني ينكو دني سنة جربت جرب نخر هنا حقي
يندريس كرسوس أرنو جارس أرنو ينا شانس كابينو إن جربنا ينا قفك نا مش نشقا إفيزون تلقودونيسيو كتب خد ديشان إن أدردي نحل تبديسيس سبتا ملانا ديابلوس رخصي قبنس قرستن ورمتان شور جالي نات سرر ورد إن لملم سلطتو دي مديدي ورن وقت شلموغسي كسو برجار مارهاندم أول حيلتد منفس سميلهم بودب كنقرا سخد بردير أفايد أخرى na wangel Marcos الخولي ساسا لغران ساسا مكا إن نيس تكاخ سألود دي شوم دي سحقاخ أريخو دي خفرو غرسالة يقولو نسيت عندن فدنا ولو غرسني سألود دي شوم دي سي أغاق فرو غرسالة نين ورا معادت جن إن الشوم دو تقادلو دو سألود دي مسكال مخورنا دي لازم جرب دكنا معادت جن لازم يوحنس أما أدنتا أويل مندرتو سماحون أو كدن لي منابر التقادل الخوري لما لم رخل مندرتو سماح أبنتينا تقرأ إن دريس كسوس كتب إن أكين لتخار سو نيسان إلا يقول له وانجيل ماتي وصر خورا يقول نقهيو قور سوقن ورد دفقت أردنوغ نقهيو لما لم يو مسكال سسلتا وتراها مخرور نفراو جارمتان نقهيت كلبرو قرنطوس لاري ساسا لنغتا ساسا إني ني خراينا أدريس كستوستي تلاين الشمس تدنو خرج جار من سحقل جار من ستحقل بدرارين أكان لي ناوك غانت دام لا خايا بنس كالبرخ أربدنا خرما انتن أرتنور متان بدرارين يا لما لم يو نيلك لنا أشوت ملكنك ناو ددان تأخليل سكالا بردنا سنة كله يندام إن بلغخ متان سنة كله نين قرنطوس تلتحفة يوحنا الشاتق نان إن أخليل أردنا وريكو جيمناستيك سنة وريكو تعليم سنة نين إن ددخ نعلم رخص أردنا ورمتان ين إن ددخ أردنا ورمتان وريكو سينا شانو إنه ود قدسانو شاتقانو أنباب دنا قالنا نلو ناو تقادلو سمندر تورقوك وريكو تعب أروق إن فلس إلى أبن نتاكو إن قدليت المندرتنا لما لمت المندرتنا جارس أردن ورمتان ورد قدامي إن هكوت شاكو لما لم يقرأ إن هكوت لبدكوكا نثبتت ديما بريتو لما لم يتشغل كشوت نتس أسيتور متى كشوت نتس أوتور متى أولوس تيموثيوس صحافولو تيموثيوس الفري والتا سقطا ساعتاس في نيسيا ويستخدي سرستخدي كمانان جن إن ردق إني ردق نور جربوا دعم إن كوسل لبدي دددي تل وتروا نينخا وتنسنا دي قريو تعم نقودي وتودير مش وراوند شخصتو هم بوغن ورا مالت جن نعلم لي
قديل وترونا قري نقراتهم بقى نيل الدقنو انت قادلو ان لما لم جرب دكنا علم دي تحاربنو علم ان هكود دي ان بدان لو وترهنا نيلد دانو رمتان هيوت نرمستير ورانني مسكال مهرنك اه إيه، ان مسكال مهرنا لقد كنا إيه، كريستنا ورمان فساونات باتيرو في ركاء اسرح قارخلا كريستنا تاميتت كايا فرد كل قارخلا تاميتل لبرن تاميت درب جربرن كريستنا تقا ارتول غرسنا صدق ارتشاورو ان بدانس باربيل انت كيخسي شخنيل متشاورو ينشوت برا ينشانو جار نيدك أوي أخد شو نشان جار متان نيكد متان إنك هنادد أنا قلدي كخان سبارة نكون خان بدانا خاخلا دام جار متان جار سأردنو نيكد مثلي ناس إن تتقدم دنور متان دخلنا تد مندر تنك ريوسي كابي دنور متان ريوسي أقل دنور متان صلوات سيد نور متان العالم لكد متالد نتا خدون الشخنو نان إن لم إن تقادلونين جربغنان إن هي وسي من درت دنور القرساني نيسانا كودو كستانا عالم لمن درتا تميو عالم سكاي حسبو من درت رور القرسانا إني هي واتسانك تقادلور هي وات من درت رشا شوم نغرسو دربل ني صلوت ني غرسة دربل اني تقادلو ني غرسة دربل مندر ترول شا جار لغايتو غايرو جار ني دك اوي اخد فهم روغر كلبر دوغر إيه علم لنص اخرو إيه اني غش من دك الى درايس كريستوس غش سنه اخرور متان نتقادلو ان لملم لازم جرب دكو نان انت قادوا له اوين انت اون انت راهون ان نسح انتو سنة كي وسق اير دو سنة كستانا اقرو يسوس كريستوس ان درس كريستوس تختل تطر سري سنة سين تقادوا له انت راهون ورد انت كلا بردهم برخيوت ددقينك نيل تبرو من درترور متان جابرا فرطون متان انت قادوا له جرب جارسي أجاي تور متان إني وونا قاش قدلي تحبابر نور متان أنت قادر إن ينعل بدني سنك برهان سقالنو برهان قالنو ينعل بدني سنك جار لازم يلاك جربيتو لشهرو جربيتو لشهر إن دقنا كدمت جارو دي مبهر نيودغن ينحكوده نا بشرات يوحنس رغلس شكا سجا شكا أم كورياهم إن كان دان آخر العقدنا يتداز تكوا أنتم يا بس جارس إن كانوا كن اليو نيتيزاز مدد غير جابرا فريا غرسل إنه وقت نيل تنقصنا شعلهم وريا ناخن النيدكس إنه بينتيتات ها جار نيتكس إسي روبر أني مراسنا من درتيك نين أكلا إن لم انت زاسن يخصم الإدنى جربتك شومية صلوتسية متصوادسية تحت الند مندرتية حرام بحلي اللي يتناززوا نيدكسن قدس قداسية التساتفوا لبدك امبرهان نيو ان اجاني امبرهان نيوس اجاي ناي
إن شوم دي إن صلوت دي إن مصات أدنا دي إن تحتنا دي إن نزازية الفرنا دي قدس قربان كلا بلادك ناس مولودون سيك ناس جاب سون سيك يندر يس كريستوس البرهان نفعره لغرسكم داني يغرسكم إنا بشرات وانجيل خلي شكا أنقوا سجوا تحتاسي بريكم يلمن درت أنخر انت المندرت يغن لانكا ان غنداي ويني رخل مندرت غران نيشو تلت فريخرا غرسالا انتن خر يلمندر تغران ننتر دغران نيسانغن إن وينير غنداي أنغن لانكخا انتنك يت انغت لا ردك أسيك غرس دن ما إن يلمندر تاو ني أنخر نيل نغن انغرفرا فريتاو يوا نيد تكن نيد تكنا إن صلوات سنادي إن شوم نادي إن مصوات سنادي إن تحت النادي نزازية الفر نادي إن قداسي قدس قربان لاجح لبكت كلا بردتك دين ديما يلبكس لجحدو ديما نزازية الفرو حدثوا هيوات لي أريال لغرسكم مالتك ها نا فلس قدل ينكو نا هيوات سي إن قدس عنوخ هيوات قدل ينكو ورد قدل إنقات عالم واتر كله حتى كله حارب يا شيخ إن يقرأ تاميت عالم جربوك عالمي مليسرور لغرسو ني داك شواتين رمبوك ديزدنو نجربوك نثبتت قل نين شيطانين صلوت دي شوم دا أحقاتك فرق رسالة يقولنا يندرس كريستوس نقل نا كورنثوس السلفري وشاتو باولوس حفر الساسة لغران لغا تورا يخون أريود كسرير بشراسي تنبهون بسيك أن يشوشي مال سجين يقربسي ملككن خر جنجينا سكون اللغر نسكت سباكوغر لما لم يغر إن تقادلوت إن لما لم ينس بارلو شات باولوس يندرس كريستوس أردور متان نيلقى إيرور متان إن دأنا درب وان همبو دأنا درب كتو قالي سون همبو ني دكسب تمقاتت تريكو تمقاتت دمبن نزازيتل فرق دمبن قدس قربان نين غراسيسا كلنا ني دكسن صلوت سنو شومنو تقادلو سنو أريو سكابنو جار ني دك أوي سنو مرة كابا كنا ني دك لجحت لبقيو جربت كنا شاتب باولوس أورنتوس تلصحافة رسال فري شكالا لنغرن دي لنغتا لنغرن سساح تاسك أكاخوك أستهلاك دربت إن أدرس عن سأس قاف ورز واسي جاء وانن إن أدرس خدي برديت العقبك لا خوك نشوت ممي إن سينخا الناس عن سعاني لتقوي الناس واني لدرجين أخاك إن أدرس خس فتنجي وأخدي نشوت الفرس شماك وردني ديما لبك كان لاجح جربتكم يندرس كريستوس القاينة صلوتينا شروع أخرى إن مستيرات كلامنا شروع أخرى كابيرونا إن دلمنا ورانين لبك سلاجحدنك أقدم بي إشان أخرون نقرسك دمني ذاك انكابا ونا ينخر في خطخ أبو نفسي دو بيخستان مهردرينا نادي لا تجنين فرنخ نادي مهرسنا كل نادي خا لا تفرنخ شيوي سنة جنينة دان
ها إن دي برجع ما جرى شحتاسك sabata nugunda anda ku yoko mati o shika larang de nga bra yakon yisung sabatut ihe now intaraw duno intar duno kum gin yisung sabatut ihe now intar duno kum gin indo da dangobi akhrasik aqal sakhwa da andok ان aqal isnai illa man lam yina nataqadru asnak قالوا نقرات تردلك قالوا نقرات بحياليك ده أن فرحت كلبر دولو ده أنتو قرسلك إن ين كلبر نهم قدي ده أندي تكبنولو تقادل جربت لما لم جربت تميرو مال دولو آكخار أن بيكستان فرقي صلوات سقي جارش سنورجي شومجي ده أني يجن قرمهم بكون يتقرسنا إن ده أن دربسي كلا برتول الشغل إني لا كريستوس مهر دقسينا كلا برنول الشغل إن مسكال فرحته إن مسكال ده أنخو إنا قرقميل يشاونا كنلو إنا لننتل سنة كنلو نيوك ورا لبدي سخننا انت قادلو إن هيوت تقادلو سمندرتنا شوم دو صلو دو جار متاني رو غرغارات بارنا دو إن فلس كاي أخجي كودو إن منان نا غرس سنك ما هي وسنك ما هي وسنك ناور نتس أخدنا إنا تقادلو ورا كابا خنكا نتس أخطو جار متان جار جابل نتس أخطور متان كابا كوكا قيم أتل دي مقولة حساب دي دليل تعبيد دي نين ناو ينالد فرو من دك جار جابل لك حتى كلابر نول جار جابر سكر نول متان كاباكم كريستنا مسقل انقت غرستر يني نعلامة ما جرى شهورانني يندرى جارسي يندرى كريستوس تكينو ني تكيني دخارسن كل حرام الدامر خدا جيبو خنا ني تكسنة جار تكين ورمتا نيدم تحبار ينونسي ني تكين مالتك إن دأنا جار ستكنا مالك جار ستكنا نين كدو لا قارت كدمات أخنا قد صاري لك قدم له قد صاري لا لما لم يرخ قد صاري لا تقادر إسرح قارب نانا نيتل دويون سيك صلاة الدو دوما كله سمو غرقود أغريقود منفشات أخد لا جار آمين إن آخر سميل مندر ترخر بسن حمد سني وملك انتني كوكين سميلا حسنا كبريل الأخني إن نبرا قرقي حسنا كنا خنا إن تعقوا سبحلنا سنة إن عقابدين كتدي بحلينا شرلتو سقنا موليد ارقسينا ورد ملك دي حيل دي سابور دي مدايم كرقن آمين سلام جبريل ملاك شات وهو إن دردر مريم